خىتاي كوممۇنىستلىرىنىڭ ئۇيغۇرلارغا بولغان زۇلۇمى كۈچىيىۋاتقان بىر پەيتتە، تۈركىيە خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتىنى كۈچەيتىش ئۈچۈن يېڭى بىر قەدەم باستى. ئىستانبۇل ئايرودرومى بىلەن خىتاينىڭ بېيجىڭ داشىڭ ئايرودرومى قېرىنداش ئايرودروم كېلىشىمى ئىمزالىدى. كېلىشىمگە ئاساسەن، ئىككى تەرەپ مۇناسىۋىتىنى كۈچەيتىش ئۈچۈن ئايرودروم باشقۇرۇش ۋە خىزمەت تەجرىبىسى جەھەتتە پايدىلىنىش بىلەن بىرگە، باشقۇرۇش، مېمارلىق لايىھەلەش ۋە ئېلېكترونلۇق باشقۇرۇش قاتارلىق جەھەتلەردە ئۆزئارا ئالماشتۇرۇش ئېلىپ بارىدۇ. يۇتيۇبتا ئېلان قىلىنغان فىلىملىرى بىلەن مىليونلىغان ئەگەشكۈچىلەرگە ئېرىشكەن روھى چەنەت بۇ قېتىم شەرقىي تۈركىستاندىكى خىتاي زۇلۇمى ھەققىدە بىر فىلىم ئىشلىدى. روھى چەنەت بۇ فىلىم ھەققىدە، تاراتقۇلاردا بۇ تېمىغا تېخىمۇ كۆپ يەر بېرىلىشى كېرەك دەپ قارايمەن، تۈركىيەدە ياشاۋاتقان كىشىلەرگە ئۆز قېرىنداشلىرىمىزنىڭ قانداق ھالدا ئىكەنلىكى ھەققىدە بىر ئاز بولسىمۇ مەلۇمات بېرىشنى ئۈمىد قىلىمەن، دېدى. ئۇ بۇ فىلىمدە خىتاينىڭ يىغىۋېلىش لاگېرلىرىدا يېتىپ چىققان سابىق مەھبۇسلارنىمۇ زىيارەت قىلدى. خوڭكوڭدا ئايلاردىن بۇيان داۋاملىشىۋاتقان نامايىشلار 2-3 كۈنلۈك تۇرغۇندىن كېيىن يەنە جىددىيلەشتى. ساقچىلار نامايىشچىلارغا پىلاستىك ئوق ۋە ياش ئاققۇزۇش بومبىسى ئىشلەتتى. نامايىشچىلار بولسا قولغا چىققان نەرسىلەر بىلەن قارشىلىق كۆرسەتتى. كوچا نامايىشلىرى نۇرغۇن ئۇنىۋېرسىتېتقىمۇ سىڭىپ كىردى. نامايىشقا قاتناشقان ئوقۇغۇچىلار ساقچىلاردىن قېچىپ ئۇنىۋېرسىتېتلارغا كىرىۋالدى. بۇ جەرياندا ساقچىلار بىلەن نامايىشچىلار ئارىسىدا توقۇنۇش يۈز بەردى. گۇماندارلارنىڭ خىتايغا قايتۇرۇپ بېرىلىشىگە رۇخسەت قىلىنىدىغان قانۇن لايىھىسىگە قارشى باشلانغان پائالىيەتلەر كېيىنچە خوڭكوڭ ھۆكۈمىتىگە قارشى نامايىشقا ئايلاندى. نامايىشچىلار ئەركىن سايلام ئۆتكۈزۈش، ساقچىلارنىڭ نامايىشچىلارغا ئېلىپ بارغان باستۇرۇشلىرىنى مۇستەقىل تەكشۈرۈش ۋە تۇتۇپ تۇرۇلۇۋاتقان 4000دىن ئارتۇق كىشىنى قويۇپ بېرىش قاتارلىق تەلەپلەرنى ئوتتۇرىغا قويدى. ئىراندا بېنزىن باھاسىنىڭ ئۆستۈرۈلۈشىگە قارشى نامايىشلاردا تەخمىنەن 1000دەك كىشىنىڭ قولغا ئېلىنغانلىقى بىلدۈرۈلدى. فارس خەۋەر ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، تېھران، تېبرىز، مەشھەد ۋە ئىسپاھان باشچىلىقىدا دۆلەت مىقياسىدا 1080 ئورۇندا نامايىش ئۆتكۈزۈلدى. نامايىش جەريانىدا 100دىن ئارتۇق بانكا ۋە 50دىن ئارتۇق دۇكانغا ئوت قويۇلدى. تەخمىنەن 100دەك كىشى قولغا ئېلىندى. جەنۇبىي كورېيە بىلەن ئامېرىكا شىمالىي كورېيە بىلەن بولغان دىپلوماتىك تىرىشچانلىقىغا زىيان يەتكۈزمەسلىك ئۈچۈن، بۇ ئاينىڭ ئاخىرىدا ئۆتكۈزۈلۈشى پىلانلانغان ئورتاق ھەربىي مانېۋىرنى كېچىكتۈرگەنلىكىنى بىلدۈردى. يونخاپ ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، ئامېرىكا ۋە كورېيە مۇداپىئە مىنىستىرلىرى شەرقىي جەنۇبىي ئاسىيا ئەللىرى ئىتتىپاقى مۇداپىئە مىنىستىرلىرى يىغىنى ئېچىلىۋاتقان تايلاندتا ئورتاق ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزدى. ئامېرىكا مۇداپىئە مىنىستىرى ئەسپېر بۇ ئاينىڭ ئاخىرىدا ئۆتكۈزۈش پىلانلانغان ئورتاق ئۇچۇش مانېۋىرىنى كېچىكتۈرۈشنى قارار قىلغانلىقىنى بىلدۈرۈپ، مۇنداق دېدى: بۇ قارارنى دىپلوماتىيە ۋە تىنچلىقنىڭ تەرەققىياتىغا بىر تۆھپە قوشۇش ئۈچۈن ياخشى نىيەتلىك بېشارەت دەپ قارار چىقاردۇق. پيۇڭياڭنىمۇ ئوخشاش شەكىلدە ياخشى نىيەت كۆرسىتىپ، شەرتسىز ۋە ئىككىلەنمەستىن مۇزاكىرە ئۈستىلىگە قايتىشىغا چاقىرىمىز.